بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ئىسلام دەۋىتىنى چەكلەش ئۈچۈن قوللىنىلغان چارە-تەدبىرلەر. قۇرەيش دائىرىلىرى مۇھەممەد ئەلەيھىسسالامنى ئىسلام دەۋىتىدىن ياكى ئۇنداق ياكى مۇنداق ئىشلارنىڭ ھېچقايسىسى توسالمايدىغانلىقىنى تونۇپ يېتىپ، بۇ ھەقتە قايتا ئويلىشىپ كۆرۈشتى ۋە بۇ دەۋەتنى تۈپ يىلتىزىدىن چەكلەش ئۈچۈن تۆۋەندىكىدەك چارە-تەدبىرلەرنى تۈزۈپ چىقتى. بىرىنچى، مەسخىرە قىلىش، يەنى زاڭلىق قىلىش، ھاقارەتلەش، مازاق قىلىش، يالغانغا چىقىرىپ ئىنكار قىلىش ۋە كۈلكىگە ئايلاندۇرۇپ تەسىرىنى يوقىتىش قاتارلىقلار. ئۇلار بۇ ئارقىلىق مۇسۇلمانلارنى يېتىم قالدۇرماقچى ۋە ئۇلارنىڭ مەنىۋى ئىرادىسىنى ئاجىزلاشتۇرماقچى بولدى. شۇڭا ئۇلار رەسۇلۇللاھقا ئورۇنسىز تۆھمەتلەرنى چاپلاپ، ئۇنى سەت تىللار بىلەن تىللىدى. ئۇلار رەسۇلۇللاھنى چاقىرماقچى بولسا، «ئى مەجنۇن، ساراڭ!» دەپ توۋلايتتى. قۇرئانى كەرىم سۈرە ھىجرى 6-ئايەتتە مۇنداق دېيىلگەن: ئۇلار ئېيتتى: «ئى قۇرئان نازىل قىلىنغان ئادەم، سەن ھەقىقەتەن بىر مەجنۇنسەن.» ئۇلار يەنە رەسۇلۇللاھنى ساھىر، كەززاپ دەپ ئاتايتتى. ئاللاھ تائالا سۈرە سادتا بۇنى زىكىر قىلىپ مۇنداق دېگەن: ئۇلارغا ئۆزلىرىنىڭ ئىچىدىن بىر ئاگاھلاندۇرغۇچى پەيغەمبەر كەلگەنلىكىگە ئۇلار ھەيران قېلىشتى. كاپىرلار ئېيتتى: «بۇ بىر يالغانچى سېھىرگەردۇر.» سۈرە ساد، 4-ئايەت. قۇرەيشلەر بۇ ئىغۋالارنى پۈتۈن كۈچى بىلەن تارقىتىشقا ئاتلاندى. ئۇلار رەسۇلۇللاھ بىلەن ئۇچراشقاندا ھېلى يەۋېتىدىغاندەك ھومىيىپ، غەزەپ بىلەن قارايتتى. كاپىرلار قۇرئاننى ئاڭلىغان چاغلىرىدا ساڭا بولغان دۈشمەنلىكىنىڭ قاتتىقلىقىدىن يامان كۆزلىرى بىلەن سېنى يىقىتىۋېتىشكە تاس قالىدۇ. سېنى شۈبھىسىزكى بىر مەجنۇن دېيىشىدۇ. قۇرئانى كەرىم، سۈرە قەلەم، 51-ئايەت. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاجىز مىسكىن ساھابىلىرى بىلەن بىللە ئولتۇرسا، ئۇلارنى مازاق قىلىپ، «ئاللاھ ئارىمىزدىن ھىدايەت قىلىش بىلەن ئىنئام قىلغان كىشىلەر مۇشۇلارمۇ؟» دېيىشەتتى. ئاللاھ تائالا بۇلارغا جاۋابەن، «ئاللاھ شۈكۈر قىلغۇچىلارنى ئوبدان بىلىدۇ ئەمەسمۇ؟» دېدى. قىسقىسى، ئۇلار گويا قۇرئاندا تۆۋەندىكىدەك تەسۋىرلەنگەندەك ئىدى. كاپىرلار ھەقىقەتەن مۆمىنلەرنى مەسخىرە قىلىپ كۈلەتتى. مۆمىنلەر ئۇلارنىڭ ئالدىدىن ئۆتكەندە ئۆزئارا كۆز قىسىشاتتى. ئۆيلىرىگە قايتقاندا مۆمىنلەرنىڭ غەيۋىتىنى قىلىپ مازاق قىلغان ھالدا قايتىشاتتى. مۆمىنلەرنى كۆرگەندە، «بۇلار شەكسىز ئاداشقانلار» دېيىشەتتى. ئۇلار مۆمىنلەرنى كۆزىتىش ئۈچۈن ئەۋەتىلگىنى يوق. قۇرئانى كەرىم، سۈرە مۇتەففىفىن، 29-ئايەتتىن 33-ئايەتلەرگىچە. ئىككىنچى، ئىسلام تەلىماتلىرىنى خۇنۈكلەشتۈرۈپ، گۇمان ۋە شەك-شۈبھە پەيدا قىلىش، يالغان تەشۋىقات تارقىتىپ، ئاساسسىز داۋالارنى ئويدۇرۇپ چىقىرىش ۋە رەسۇلۇللاھنىڭ شەخسىيىتى توغرۇلۇق تۆھمەت ۋە پىتنە ئىغۋالارنى تارقىتىپ، ئاممىغا ئۇنىڭ دەۋىتىنىڭ مەزمۇنىنى مۇلاھىزە قىلىشقا پۇرسەت بەرمەسلىك. ئۇلار قۇرئانى كەرىم ھەققىدە مۇنداق دەيتتى: ئۇلار ئېيتتى: «بۇ بۇرۇنقىلارنىڭ ئەپسانىلىرىدۇركى، بۇلارنى ئۇ يازدۇرۇۋالغان. ھېپىز قىلىۋېلىش ئۈچۈن ئۇنىڭغا ئەتىگەن ئاخشامدا ئوقۇپ بېرىلىۋاتىدۇ.» قۇرئانى كەرىم، سۈرە فۇرقان، 5-ئايەت. ئۇلار: «بۇ، يەنى قۇرئان، پەقەت ئۇ، يەنى مۇھەممەد ئۆزى توقۇغان يالغاندۇر. ئۇنىڭغا ئۇنى توقۇشقا باشقا بىر قەۋم، يەنى ئەھلى كىتاب ياردەم بەرگەن» دەيدۇ. قۇرئانى كەرىم، 35-سۈرە، 4-ئايەتنىڭ بىر قىسمى قاتارلىق سۆزلەرنى دېيىشەتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ شەخسىيىتى توغرۇلۇق، «ئۇنىڭغا قۇرئاننى بىر ئىنسان تەلىم بېرىدۇ.» قۇرئانى كەرىم، سۈرە نەھل، 103-ئايەتنىڭ بىر قىسمى قاتارلىق سۆزلەرنى ھەم ئېيتىشاتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ شەخسىيىتى توغرۇلۇق، «بازارلاردا بىز بىلەن يېگەندەك تاماق يەيدىغان، بىز ماڭغاندەك ماڭىدىغان بۇ قانداق پەيغەمبەر؟» قۇرئانى كەرىم، سۈرە فۇرقان، 7-ئايەتنىڭ بىر قىسمى دەيتتى. قۇرئانى كەرىمدە ئۇلارنىڭ پىتنە ئىغۋالىرىنىڭ ئۆز ئەينىنى نەقىل قىلىپ جاۋاب بېرىلگەن ياكى نەقىل قىلماي رەددىيە بېرىلگەن نۇرغۇن ئۈلگىلىك مىساللار بار. ئۈچىنچى، قۇرئانى كەرىمگە بۇرۇنقىلارنىڭ سۆز-چۆچەكلىرى ۋە ئەپسانىلىرى بىلەن تاقابىل تۇرۇش ۋە خالايىقنى ئەشۇ ھېكايە-ئەپسانىلار بىلەن قۇرئانى كەرىمگە بېرىلىپ كېتىشتىن توسۇش ئىدى. ئېيتىلىشىچە، نەزرى ئىبنى ھارىس بىر قېتىم قۇرەيش جەمەسىگە، «ئەي قۇرەيش خەلقى، قەسەم قىلىمەنكى، سىلەرنىڭ بېشىڭلارغا ئېغىر مۈشكۈلات كەلدى. سىلەر تېخىچە ئۇنىڭ چارىسىنى ئىزدىمەيۋاتىسىلەر. مۇھەممەد ئاراڭلاردىكى ھەممە كىشى رازى بولىدىغان، راستچىل، ئامانەتكە ۋاپا قىلىدىغان بىر ئوبدان يىگىت ئىدى. ھەتتا ئۇ بېشىغا ئاق سانجىپ، ھېلىقى بىر نېمىلەرنى كۆتۈرۈپ كېلىۋىدى، سىلەر ئۇنى ساھىر دېدىڭلار. ئەزبىرايى خۇدا، ئۇ ھەرگىز ساھىر ئەمەس. بىز ساھىرلارنىڭ دەم سالغانلىرىنى ۋە بەند قىلغانلىرىنى كۆرگەنمىز. يەنە كاھىن دېدىڭلار. قەسەم قىلالايمەنكى، ئۇ ھەرگىز كاھىن ئەمەس. بىز كاھىنلارنى ۋە ئۇلارنىڭ بوغۇلۇپ سىقىلغانلىقىنى كۆرگەن ۋە ئۇلارنىڭ قاپىيىداش سۆز ئىبارىلىرىنى ئاڭلىغان. ئۇنى شائىرمۇ دېدىڭلار؟ قەسەم قىلىمەنكى، ئۇ ھەرگىز شائىر ئەمەس. بىز شېئىر تۈرلىرىنىڭ لىرىك، قاپىيە ھەممىسىنى بىلىمىز. سىلەر ئۇنى مەجنۇن، ساراڭ دېدىڭلار. ياق، ئاللاھ بىلەن قەسەمكى، ئۇ ھەرگىز مەجنۇن ئەمەس. بىز مەجنۇنلارنى كۆرگەن. مۇھەممەد مەجنۇنلاردەك بوغۇلۇپ، ئۆزىگە ئۆزى سۆزلەپ، پوققا-پۇرچاقنى ئېلىشتۇرۇپ يۈرمىسە. ئەي قۇرەيش جامائەسى، سىلەر بۇ ئىشقا سەل قارىماڭلار. ئەزبىرايى خۇدا، سىلەر چوڭ مۈشكۈلگە دۇچ كەلدىڭلار، دېدى. ئاندىن ئۇ ھىرەگە بېرىپ، ئۇ يەردە پارس خان ئوردىسى ھېكايىلىرىنى، رۇستەم ۋە ئىسفەندىيارلارنىڭ جەڭنامىلىرىنى ئۆگىنىپ، يادقا ئېلىپ كەلدى. شۇنىڭدىن كېيىن ئۇ رەسۇلۇللا ھەرقانداق بىر جايدا سورۇن تۈزۈپ، كىشىلەرنى ئاللاھ تەرىپىگە چاقىرىپ ياكى ئاللاھنىڭ ئازابىدىن ئاگاھلاندۇرۇپ ئولتۇرسا، ئارقىدىنلا نەزىر ئىبنى ھارىس بېسىپ كېلىپ، ئەزبىرايى خۇدا، مۇھەممەد تېخى سىلەرگە مەندەك لەزىز گەپلەرنى سۆزلەپ بەرمىدى، دەيتتى. ئاندىن ئۇلارغا پارس خان ئوردىسىنىڭ ۋەقەلىرىنى، رۇستەم ۋە ئىسفەندىيارلارنىڭ جەڭنامە ئەپسانىلىرىنى سۆزلەپ بېرەتتى. ئاندىن ئۇ، مۇھەممەدنىڭ دېگەنلىرى بۇنىڭ ئالدىدا قانچىلىك قىزىقارلىق ھە؟ دەپ مەغرۇرلىنىپ كېتەتتى. ئىبنى ئابباس نەقىل قىلىنغان بىر ھەدىستە زىكىر قىلىنىشىچە، نەزرى ئىبنى ھارىس بىر قانچە ناخشىچى قىز-دېدەكلەرنى سېتىۋالغان بولۇپ، ئۇ بىرەر كىشىنىڭ مۇھەممەد ئەلەيھىسسالام بىلەن يېقىنلىشىپتۇ دېگىنىنى ئاڭلىسا، ئەشۇ قىزلاردىن بىرىنى چىرايلىق جابدۇتۇپ، ئۇنىڭ كەينىگە سېلىپ قوياتتى. ئۇ قىز ھېلىقى كىشىگە ناخشا ئېيتىپ، ئۇسسۇل ئويناپ بېرىپ، ئۇنىڭدىكى ئىسلامغا بولغان مايىللىقنى يوقالغانغا قەدەر ھەمراھ بولاتتى. نەزرى ھەققىدە تۆۋەندىكى ئايەت نازىل بولدى. بەزى كىشىلەر بىلىمسىزلىكتىن كىشىلەرنى ئاللاھنىڭ يولىدىن ئازدۇرۇش ئۈچۈن بىھۇدە گەپلەرنى سېتىۋالىدۇ ۋە ئاللاھنىڭ يولىنى مەسخىرە قىلىدۇ. تۆتىنچى، سودىلىشىش. ئۇلار بۇ ئويۇن ئارقىلىق مۇشرىكلارمۇ بەزى خۇراپاتلىقلىرىنى تاشلاش، پەيغەمبەر ئەلەيھىسسالاممۇ دەۋەت ماددىلىرىنىڭ بەزىلىرىنى ئەمەلدىن قالدۇرۇش بەدىلىگە ئىسلام دىنى بىلەن كۇفر جاھالىتىنى تار يولدا ئۇچراشتۇرۇپ كۆرۈشتۈرمەكچى بولدى. ئاللاھ تائالا بۇ ھەقتە مۇنداق دەيدۇ: ئۇلار سېنىڭ ئۆزلىرى بىلەن مادارا قىلىشىڭنى، شۇنىڭ بىلەن ئۆزلىرىنىڭمۇ سەن بىلەن مادارا قىلىشىنى ئارزۇ قىلىدۇ. قۇرئانى كەرىم، سۈرە قەلەم، 9-ئايەتنىڭ بىر قىسمى. مۇشۇ بارىدا ئىبنى جەرىر بىلەن تەبرانى نەقىل قىلىنغان بىر ھەدىستە مۇشرىكلارنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، ئۇ بىر يىل مۇشرىكلارنىڭ ئىلاھلىرىغا ئىبادەت قىلىش، مۇشرىكلارمۇ پەرۋەردىگارى ئاللاھ تائالاغا بىر يىل ئىبادەت قىلىش تەكلىپىنى بەرگەنلىكىنى كۆرسىتىدۇ. ئابدۇللا ئىبنى ھۇمەيسىنىڭ يەنە بىر ھەدىسى، مۇشرىكلار رەسۇلۇللاھقا، سەن بىزنىڭ بۇتىمىزنى بىر قېتىم سۆيۈپ بۆسە قىلساڭ، بىز ساڭا ئەگىشەيلى، دېگەنلىكىنى كۆرسىتىدۇ. ئىبنى ئىسھاق نەقىل قىلغان بىر ھەدىستە مۇنداق دېيىلگەن: پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر كۈنى كەبىنى تاۋاپ قىلىۋاتاتتى. ئەسۋەد ئىبنى مۇتتەلىپ، ۋەلىد ئىبنى مۇغىرە، ئۇمەييە ئىبنى خەلەف ۋە ئاس ئىبنى ۋائىل سەھمى قاتارلىقلار ئۇنىڭ ئالدىنى توستى. بۇلار ئەل-يۇرت ئىچىدە تەسىرى بار شەخسلەر ئىدى. ۋە، ئى مۇھەممەد، بۇ ياققا كەلگىن، قارشىلىشىپ ئۆتۈۋەرمەيلى، بىزمۇ سەن ئىبادەت قىلىۋاتقان خۇداغا ئىبادەت قىلايلى، سەنمۇ بىز ئىبادەت قىلىۋاتقان ئىلاھلىرىمىزغا ئىبادەت قىلغىن، بىز بۇ ئىشتا ئورتاقلىشايلى. ئەگەر سېنىڭ خۇدايىڭ بىزنىڭكىدىن ياخشى چىقىپ قالسا، بىز توغرا يول تاللىغان بولارمىز. ناۋادا بىزنىڭ ئىلاھلىرىمىز سېنىڭكىدىن ياخشى چىقىپ قالسا، سەن توغرا يول تاللىۋالغان بولىسەن، دېيىشتى. بۇ چاغدا ئاللاھ تائالا بۇلار ھەققىدە تۆۋەندىكى سۈرىنى نازىل قىلدى. ئەي مۇھەممەد، سېنى بۇتلارغا چوقۇنۇشقا ئۈندىگۈچى كۇففارلارغا ئېيتقىنكى، ئەي كاپىرلار، سىلەر چوقۇنۇۋاتقان بۇتلارغا مەن چوقۇنمايمەن. قۇرئانى كەرىم، سۈرە كافىرۇننىڭ بىر قىسمى. ئاللاھ بۇ كاپىرلارنىڭ ئەشۇ كۈلكىلىك يارىشىش تەكلىپىنى يۇقىرىقى ئايەتتىكى كەسكىن بۇيرۇق بىلەن رەت قىلىۋەتتى. بۇ ھەقتىكى نەقىللەرنىڭ ئوخشىماسلىقى ئېھتىمال، قۇرەيش دائىرىلىرىنىڭ مەزكۇر سودىلىشىش تەكلىپىنى بىر نەچچە قېتىم ئوتتۇرىغا قويغانلىقىدىن بولسا كېرەك. دەھشەتلىك ئېزىش ۋە ئېزىلىش. مۇشرىكلار يۇقىرىقى تەدبىر ۋە ۋاسىتىلەرنى نۇبۇۋۋەت، يەنى رەسۇلۇللاھقا پەيغەمبەرلىك شەرىپى ئىلتىپات قىلىنغان يىلىنىڭ 4-يىلى، يىل بېشىدا ئىسلام دەۋىتى يوشۇرۇن ھالەتتىن ئاشكارا دەۋەتكە ئۆتكەندىن كېيىن، دەۋەتنى توسۇش ئۈچۈن بىر-بىرلەپ يولغا قويغان ئىدى. ۋەزىيەت شۇ بويىچە بىر قانچە ھەپتە، ھەتتا بىر قانچە ئاي داۋاملاشتى. مۇشرىكلار ئەشۇ ۋاسىتىلەر بىلەنلا چەكلىنىپ، بىرەر ئادەمگە دىكتاتور يۈرگۈزۈش ياكى ئازابلاپ قىيناش دەرىجىسىگە يەتمىگەن ئىدى. لېكىن ئۇلار بۇ ۋاسىتىلەرنىڭ ئىسلام دەۋىتىنى توسۇشقا ئۈنۈم بەرمەيۋاتقانلىقىنى كۆرۈپ، قايتا يىغىن چاقىردى. يىغىندا قۇرەيش كاتتىباشلىرىدىن 25 كىشىدىن تەركىب تاپقان بىر كومىتېت تەشكىل قىلىندى. رەسۇلۇللاھنىڭ تاغىسى ئەبۇ لەھەب بۇ كومىتېتنىڭ رەئىسلىكىگە سايلاندى. يىغىندا كومىتېت ئەزالىرى چوڭقۇر بەس-مۇنازىرە ۋە ئەتراپلىق پىكىر يۈرگۈزگەندىن كېيىن، رەسۇلۇللاھ ۋە ئۇنىڭ ساھابىلىرىگە قارىتا قەتئىي كەسكىن بولۇش توغرىسىدا مۇنداق بىر قارار ماقۇللاندى: ھەرقايسى قەبىلە، ئايماقلار ئىسلام دىنىغا قارشى كۈرەش قىلىش ۋە ئۇنىڭ پەيغەمبىرىگە ئىزا-ئاھانەت قىلىشتا ئورتاق كۈچ چىقىرىش، ئىسلام دىنىغا كىرگەن ۋە ئۇنى قوللىغانلارنى تۈرلۈك ۋاسىتىلەر بىلەن ئازابلاپ قىيناش، جىسمانىي جازاغا تارتىش، رەھىمدىللىك قىلماسلىق كېرەك، دەپ كۆرسىتىلدى. ئۇلار بۇ قارارنى ماقۇللىغاندىن كېيىن، ئىجرا قىلىش توغرىسىدا باش قاتۇرۇشتى. چۈنكى بۇ قارارنى ئىجرا قىلىش مۇسۇلمانلارغا نىسبەتەن، بولۇپمۇ ھىمايىچىسى يوق ئاجىز مۇسۇلمانلارغا نىسبەتەن ئوڭاي گەپ ئىدى. ئەمما رەسۇلۇللاھقىچۇ؟ ئۇ دوست-دۈشمەنلەر ئارىسىدا يۇقىرى ئابرۇيغا ئىگە پەۋقۇلئاددە شەخس. ئۇنى ھەممە ئادەم ھۆرمەتلەيدۇ. ئايرىم يۈزسىز كىشىلەردىن باشقا، ئاق-قارىنى پەرق ئېتەلەيدىغانلار بۇنداق نوپۇزلۇق ئەربابلارغا تىل تەگكۈزۈش ۋە ئىزا-ئاھانەت قىلىشنى ئار-نومۇس دەپ بىلىدۇ. ئۇنىڭ ئۈستىگە ئۇنى تاغىسى ئەبۇ تالىپ قانات ئاستىغا ئېلىپ، قاتتىق ھىمايە قىلماقتا. ھالبۇكى، ئەبۇ تالىپ ئاتا-بوۋىسىدىن تارتىپ چوڭ ئۆتكەن نوپۇزلۇق ئەربابلارنىڭ بىرى ئىدى. مەككە تەۋەسىدە ئۇنىڭ كېپىللىك تەۋەسىگە دەخلى-تەرۇز قىلىشقا ۋە ھىمايەت دائىرىسىگە قول ئۇزارتىشقا كىم پېتىنالايدۇ؟ مانا بۇ سوئاللار قۇرەيش داھىيلىرىنى گاھى ئولتۇرغۇزۇپ، گاھى قوپۇرۇپ، قاتتىق ساراسىمىگە سالدى. لېكىن ئۇلار ئۆزلىرىنىڭ دىنىي ۋە سىياسىي ئورنىغا ۋە ماددىي مەنپەئەتىگە تاقىلىدىغان بۇنداق چوڭ پايدا-زىيان توقۇنۇشى ئالدىدا چىشلەۋلىرىنى مەھكەم چىشلەپ، سەبرى قاچىلىرىنى چېقىشتى. رەسۇلۇللاھقا قارىتا ئورۇنسىز چېقىلىپ، يولسىزلىق قىلىش ئەھۋاللىرى كۆرۈلۈشكە باشلىدى. ئۇلارنىڭ باشلام بېشى يەنىلا رەسۇلۇللاھنىڭ تاغىسى ئەبۇ لەھەب ئىدى. ئۇ قۇرەيش دائىرىلىرى يۇقىرىقى قارارنى چىقىرىپ، دەۋەتنى چەكلەشتىن بۇرۇنلا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشكارا دەۋەتكە ئۆتكەن تۇنجى كۈنى ئۆزىنىڭ پوزىتسىيىسىنى ئوچۇق بىلدۈرگەن ئىدى. ئالدىنقى بابلاردا ئۇنىڭ بەنى ھاشىم جەمەتىنىڭ ئايرىم يىغىلىشىدا ۋە سەفا تېغىدىكى يىغىلىشتىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قوپاللىق بىلەن رەددىيە بەرگەنلىكىنى تىلغا ئېلىپ ئۆتكەن ئىدۇق. بەزى رىۋايەتلەردە ئۇ ئەشۇ سەفا تېغىدىكى يىغىلىشتا قولىغا تاش ئېلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئۇرماقچى بولغانلىقى زىكىر قىلىنىدۇ. ئەبۇ لەھەب پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەر بولۇشتىن ئىلگىرى ئىككى ئوغۇل ئۇتبە ۋە ئۇتەيبەلەرگە رەسۇلۇللاھنىڭ قىزى رۇقىيە ۋە ئۇممۇ كۈلسۈملەرنى كېلىن قىلىۋالغانىدى. رەسۇلۇللا پەيغەمبەر بولغاندىن كېيىن، ئۇ ئىككى ئوغلىغا بېسىم ئىشلىتىپ، رەسۇلۇللاھنىڭ قىزلىرىنى تالاق قىلغۇزۇۋەتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئىككىنچى ئوغلى ئابدۇللا ئۆلۈپ قېلىۋىدى. ئەبۇ لەھەب خۇش بولغىنىدىن مىيىقىدا كۈلۈپ، مەسلەكداش شېرىكلىرىگە: «مۇھەممەدنىڭ نەسلى قۇرۇدى» دەپ خەۋەر يەتكۈزدى. ئالدىنقى بابلاردا ئەبۇ لەھەبنىڭ ھەج مەۋسۇمى مەزگىلىدە ۋە بازار رەسەتلىرىدە رەسۇلۇللاھنىڭ سۆزلىرىنى تەتۈر تالاش ئۈچۈن ئۇنىڭ كەينىدىن سۆرىلىپ يۈرگەنلىكىنى بايان قىلغانىدۇق. تارىق ئىبن ئابدۇللا مۇھارىبى ئەبۇ لەھەبنىڭ رەسۇلۇللاھنىڭ سۆزلىرىنى تەتۈر تالاپلا قالماستىن، بەلكى بەزى دەۋەت سورۇنلىرىدا ھەددىدىن ئېشىپ، رەسۇلۇللاھنىڭ كەينىدىن قوغلاپ، تاش ئېتىپ، پۇتىنىڭ ھوشۇقلىرىنى قانغا بويىۋەتكەنلىكىنى نەقىل قىلىدۇ. ئەبۇ لەھەبنىڭ ئايالى ئۇممۇ جەمىل، تولۇق ئىسمى ئەرۋا ھەرب ئىبنى ئۇمەييىنىڭ قىزى ئەبۇ سۇفيان ئىبنى ھەربنىڭ ھەمشىرىسى. بۇ خوتۇنمۇ رەسۇلۇللاھقا ئۆچمەنلىك قىلىشتا ئېرىدىن ھەرگىز قېلىشمايدىغان ھازازۇل خوتۇن ئىدى. ئۇ تىكەنلىك شاخلارنى ئالايىتەن يۈدۈپ ئەكېلىپ، كېچىسى رەسۇلۇللاھنىڭ ئىشىك دەرۋازىلىرىنى چىتلاپ قوياتتى ۋە ئىشىك ئالدى يوللىرىغا چاچاتتى. ئۇ قاتتىق يۈزسىز خوتۇن بولۇپ، سەۋەبسىزلا رەسۇلۇللاھقا تىل سالاتتى. يالغان سۆز-چۆچەك تارقىتىپ، پىتنە-پاسات ئوچىقىغا ئوت ياقاتتى ۋە رەسۇلۇللاھقا قارىتا كەڭ كۆلەملىك ئۇرۇش قوزغاش كويىدا يۈرەتتى. شۇنىڭ ئۈچۈن قۇرئانى كەرىم بۇ خوتۇننى سۈرە مەسەدنىڭ بىر قىسمىدا ئوتۇن توشۇغۇچى، يەنى سۇخەنچى دەپ ئەيىبلىدى. بۇ ئايال قۇرئانى كەرىمدىن ئۆزى ۋە ئېرى توغرۇلۇق نازىل بولغان ئايەتلەرنى ئاڭلىغاندىن كېيىن، رەسۇلۇللاھنى ئىزدەپ كەلدى. بۇ چاغدا رەسۇلۇللا بەيتۇل ھەرەمدە كەبىنىڭ يېنىدا ئەبۇ بەكرى بىلەن بىللە ئولتۇراتتى. ئۇ خوتۇننىڭ قولىدا بىر چاڭگال شېغىل تاشما بار ئىدى. ئۇ رەسۇلۇللا بىلەن ئەبۇ بەكرى ئولتۇرغان يەرگە كەلگەن ھامان، ئاللا ئۇنىڭ كۆزىنى رەسۇلۇللاھتىن بەند قىلىۋەتتى چېغى، ئۇ ئەبۇ بەكرىدىن ئۆزگىنى كۆرەلمىدى. شۇڭا ئۇ: «ئەي ئەبۇ بەكرى، بايامقى ھەمرىيىڭ قېنى؟ ئۇ مېنى ھەجۋىي قىلىپتىكەنمىش. ئەزبىرايى خۇدا، مەن ئۇنى مۇشۇ پېتى تاپالىسام، مۇشۇ تاش بىلەن ئۇنىڭ ئېغىزىنى يېرىۋېتەتتىم. بىلەمسەن، مەنمۇ شائىرەغۇ» دېدى. ئاندىن ئۆزىچە قوشاقلارنى ئوقۇپ كېتىپ قالدى. بۇ چاغدا ئەبۇ بەكرى: «ئەي رەسۇلۇللا، ئۇ خوتۇن سېنى كۆرمىدىمۇ قانداق؟» دېۋىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام: «راست، ئۇ مېنى كۆرەلمىدى. ئاللا ئۇنىڭ كۆزىنى مەندىن بەند قىلىۋەتتى» دېدى. ئەبۇ بەكرى بەززارمۇ بۇ قىسسىنى رىۋايەت قىلدى. ئۇنىڭدا ئۇممۇ جەمىل ئەبۇ بەكرىنىڭ ئالدىغا كېلىپ: «ئى ئەبۇ بەكرى، سېنىڭ ھېلىقى ئادىمىڭ بىزنى ھەجۋىي قىلىپ سۆز توقۇپتۇ» دېگەن. ئەبۇ بەكرى: «ياق، مۇشۇ بىنا، يەنى كەبىنىڭ پەرۋەردىگارى بىلەن قەسەمكى، ئۇنىڭ ئۇنداق ئىشى يوق. ئۇ ھەجۋىي قىلىپ شېئىر توقۇمايدۇ. ھەتتا شېئىر دېگەنلەرنى ئېغىزغىمۇ ئالمايدۇ» دېگەن. ئۇممۇ جەمىل: «سەنغۇ راست ئېيتىسەن» دېگەچ قايتىپ قالغان دېيىلىدۇ. ئەبۇ لەھەب رەسۇلۇللاھنىڭ ئۆز تاغىسى ۋە تام ئېلىشما قوشنىسى تۇرۇقلۇق يات قوشنىلىرىغا ئوخشاشلا ئەنە شۇنداق ئەزىيەتلەرنى قىلاتتى. ئىبنى ئىسھاق مۇنداق دېگەن: رەسۇلۇللاھتىن قۇسۇر ئىزدەپ، ئۇنىڭ ئۆيىگىچە باستۇرۇپ كىرىپ، ئورۇنسىز جېدەل تېرىپ ئەزىيەت قىلىدىغانلاردىن ئەبۇ لەھەب، ھەكەم ئىبنى ئەبۇل ھاس، ئۇقبە ئىبنى ئەبۇ مۇئەيت، ئەدى ئىبنى ھەمرائۇس سەقەفى ۋە ئىبنى ئەستائۇل ھۇزەلى قاتارلىقلار بار ئىدى. بۇلار رەسۇلۇللاھنىڭ يېقىن قوشنىلىرى بولۇپ، ھەكەم ئىبنى ئەبۇل ئاستىن باشقىلىرى ئىسلامغا مۇشەررەپ بولالمىغان. ئۇلارنىڭ بىرى رەسۇلۇللاھ ناماز ئوقۇۋاتقاندا قوينىڭ ھەمرىيىنى ئەكېلىپ، ئۇنىڭ دوغلىسىغا ئارتىپ قويسا، يەنە بىرى ھېلىقى مەينەتنى ئۇنىڭ قايناۋاتقان قازىنىغا تاشلاپ قوياتتى. ئاخىرى بولالماي، رەسۇلۇللاھ پەخەسرەك ناماز ئوقۇش ئۈچۈن ئايرىم ھۇجرا تەسىس قىلىشقا مەجبۇر بولغان. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلار تاشلىغان ھېلىقى مەينەتنى تاياققا ئېلىپ، ئىشىك تۈۋىگە چىقىپ، «ئى ئابدۇماناف جەمەتى، مۇشۇمۇ قوشنىدارچىلىقمۇ؟» دەيتتى ۋە يىراققا ئېتىۋېتىپ كىرىپ كېتەتتى. ئۇقبە ئىبنى مۇئەييىت شاقاۋەت ۋە بەدبەختلىكتە ئىنتايىن ھەددىدىن ئاشقان مەلئۇن ئىدى. ئىمام بۇخارىي ئابدۇللا ئىبنى مەسئۇدتىن نەقىل قىلغان ھەدىستە مۇنداق دەيدۇ: پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر كۈنى بەيتۇللاھنىڭ يېنىدا ناماز ئوقۇۋاتاتتى. ئەبۇ جەھىل ۋە ئۇنىڭ ئادەملىرى بىر چەتتە ئولتۇرۇقلۇق ئىدى. توساتتىن ئۇلارنىڭ بىرى، «قايسىڭلار بېرىپ، پالانىنىڭ تۆگىسىنىڭ يېنىنى ئېلىپ كېلىپ، مۇھەممەد سەجدىگە بارغاندا ئۇنىڭ گەجگىسىگە تاشلاپ قويالايدۇ؟» دېگەن گەپنى چىقاردى. بۇ چاغدا قەۋمىنىڭ ئەڭ شەقى، بەدبېقى ئورنىدىن تۇرۇپ، ھېلىقى يېنىنى راستتىنلا سۆرەپ كېلىپ قاراپ تۇردى. ئۇ ئۇقبە ئىبنى ئەبى مۇئەيت ئىدى. رەسۇلۇللا سەجدىگە بېرىۋىدى، ئۇ يېنىنى رەسۇلۇللاھنىڭ دۈمبىسىدىن غول تەرىپىگە ئارتىپ قويدى. مەن بۇنى ئۆز كۆزۈم بىلەن كۆرۈپ تۇرغان بولساممۇ، توسۇشقا چامىم يەتمەيتتى. كاشكى، چەكسىز كۈچ-قۇدرىتىم بولسىچۇ، دەپ قالدىم. ئۇلار كۈلۈشۈپ، قورساقلىرىنى تۇتۇشۇپ، بىر-بىرىنىڭ ئۈستىگە يىقىلىپ كېتىشتى. يەنى ئۇلار كۆپ كۈلگىنىدىن ھەممىسى ئۆز خۇدىنى يوقىتىشىپ، بىر-بىرىگە يۆلىنىپ قېلىشتى. ھەتتا بىر چاغدا فاتىمە كېلىپ، ئۇنى ئېلىۋەتكەنگە قەدەر رەسۇلۇللا بېشىنى كۆتۈرەلمەي سەجدىدە يېتىپ قالدى. فاتىمە كېلىپ، ھېلىقى ئۆپكە شاللاق، قېرىن پوقلارنى ئېلىپ تاشلىۋەتكەندىن كېيىن، ئاندىن رەسۇلۇللا بېشىنى كۆتۈرەلىدى ۋە، «ئى ئاللا، قۇرەيشنى تۇتقىن» دەپ ئۈچ قېتىم تەكرارلىدى. بۇ دۇئا ئۇلارنى جىمىقتۇرۇۋەتتى. چۈنكى ئۇلار بۇ جايلاردا قىلىنغان دۇئالار ئىجابەتلىك دەپ بىلەتتى. ئارقىدىنلا رەسۇلۇللا ئۇلارنىڭ ئىسىملىكىنى بىر-بىرلەپ ئاتاپ، «ئى ئاللا، ئەبۇ جەھىلنى تۇتقىن، ئۇتبە ئىبنى رابىئەنى تۇتقىن، شەيبە ئىبنى رابىئەنى تۇتقىن، ۋەلىد ئىبنى مۇغىرەنى تۇتقىن، ئۇمەييە ئىبنى خەلەفنى تۇتقىن، ئۇقبە ئىبنى ئەبۇ مۇئەيتنى تۇتقىن» دەپ دۇئا قىلدى. رەسۇلۇللا يەتتە كىشىنى ساناپ تىلغا ئالغانىدى. ھەدىسنى رىۋايەت قىلغۇچى يەتتىنچىسىنى ئۇنتۇپ قالغان. ئۇ مۇنداق دەيدۇ: «ئاللا بىلەن قەسەم قىلىمەنكى، مەن رەسۇلۇللا تىلغا ئالغان ئەشۇ كىشىلەرنىڭ ھەممىسىنىڭ ئۆلتۈرۈلۈپ، بەدر قۇدۇقىغا تۆپە-تۆپىلەپ تاشلىنىپ كۆمۈۋېتىلگەنلىكىنى ئۆز كۆزۈم بىلەن كۆردۈم.» ئۇمەييە ئىبنى خەلەف رەسۇلۇللانى كۆرسىلا مازاق قىلىپ كۆز قىسىشاتتى ۋە مەسخىرە قىلاتتى. بۇنىڭ ھەققىدە «كىشىلەرنى ئەيىبلىگۈچى سۇخەنچىگە ۋاي» دېگەن ئايەت نازىل بولدى. مەزكۇر ئۇمەييىنىڭ قېرىندىشى ئۇبەي ئىبنى خەلەف ۋە ئۇقبە ئىبنى ئەبى مۇئەيتلەر بەئەينى بىر جاڭگالنىڭ بۆرىلىرى ئىدى. بىر قېتىم ئۇقبە رەسۇلۇللانىڭ مەجلىسىدە قېلىپ، ئۇنىڭ ۋەز-نەسىھەتلىرىگە قۇلاق سېلىپ ئولتۇرۇپ قالدى. بۇنى ئۇبەي ئۇققاندىن كېيىن، ئۇقبەگە قاتتىق تاپا-تەنە قىلىپ ئاچچىقلاندى ۋە ئۇنىڭدىن مۇھەممەدنىڭ يۈزىگە مىش قىرىپ تۈكۈرمىگۈچە ئەپ ئۆتمەيدىغانلىقىنى ئېيتتى. شۇنىڭ بىلەن ئۇقبە ئۇبەينىڭ دېگىنىدەك قىلدى. مۇشۇ بەدبەخت يەنە بىر كۈنى چىرىپ كەتكەن كونا بىر ئۇستىخاننى كۆتۈرۈپ كېلىپ ئۇۋاپ، شامال يۆنىلىشىگە قارىتىپ رەسۇلۇللاھقا چاچتى. ئۇنىڭ بۇنداق قىلىشى ئاللا سۈرە ياسىندا بايان قىلغان، «مۇشۇنداق چىرىپ كەتكەن ئۇستىخانمۇ قايتا تىرىلگۈزۈلەمدۇ؟» دەپ ئۆلگەندىن كېيىن تىرىلىش ئەقىدىسىنى ئىنكار قىلىش ئىدى. ئەخنەس ئىبنى شۇرەيھمۇ رەسۇلۇللاھقا ئورۇنسىز چېقىلىپ، ئەزىيەت قىلغانلاردىن ئىدى. قۇرئانى كەرىم ئۇنىڭدىكى بارلىق سەلبىي سۈپەتلەرنى تۆۋەندىكى توققۇز سۈپەتكە يىغىنچاقلاپ بايان قىلدى. قەسەمخور، پەس، غەيۋەتخور، سۇخەنچى، بېخىل، ھەددىدىن ئاشقۇچى، گۇناھكار، قوپال، ئۇنىڭ ئۈستىگە ھارامدىن بولغان ئادەمگە ئىتائەت قىلمىغىن. قۇرئانى كەرىم، سۈرە قەلەم، 10-ئايەتتىن 13-ئايەتلەرگىچە. ئەبۇ جەھىل بەزىدە رەسۇلۇللاھنىڭ قېشىغا كېلىپ، قۇرئان تىلاۋىتىنى ئاڭلاپ كېتەتتى. لېكىن ئۇنىڭدا ئىمان، ئىتائەت، ئەدەپ-ئەخلاق تەلىم ئېلىش ۋە قىلچە ئەيمىنىش پەيدا بولماستىن، بەلكى رەسۇلۇللاھقا ئاھانەت قىلىپ، ئۇنى دەۋەت يولىدىن توساتتى. ھەتتا ئۇ ھەددىدىن ئېشىپ، جەمئىيەتكە ئۇلۇغۋار بىر تۆھپىنى قوشۇۋاتقاندەك، قىلىۋاتقان جىنايى قىلمىشىدىن مەغرۇرلىنىپ پەخىرلىنەتتى. ئۇنىڭ ھەققىدە ئايەت نازىل بولدى. ئۇ كاپىر ئىشەنمىدى ۋە ناماز ئوقۇمىدى. قۇرئانى كەرىم، 75-سۈرە، 31-ئايەت. ئۇ رەسۇلۇللاھنىڭ ھەرەمدە ناماز ئوقۇغىنىنى كۆرگەن كۈندىن باشلاپلا ئۇنى نامازدىن توسۇشقا باشلىغان ئىدى. بىر قېتىم ئۇ رەسۇلۇللاھنىڭ مەقامى ئىبراھىم ئالدىدا ناماز ئوقۇۋاتقان يېرىگە كېلىپ قالدى ۋە، «ئەي مۇھەممەد، مەن سېنى بۇنداق دومىلاپ يۈرۈشتىن توسمىدىممۇ؟» دېدى ۋە، «ياخشى ئاقىۋەت كۆرمەيسەن» دەپ تەھدىت سالدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاممۇ ئۇنىڭغا بوش كەلمىدى. تېگىشلىك دەككىسىنى بېرىپ، گېپىگە گەپ قايتۇرغانىدى. بۇ چاغدا ئۇ، «ئەي مۇھەممەد، سەن نېمەڭگە تايىنىپ چوڭ سۆزلەيسەن؟ بىلەمسەن، مەن مۇشۇ تەۋەلىكتىكى سورۇنداشلىرى ئەڭ كۆپ ئادەممەن» دېدى. شۇنىڭ بىلەن ئۇ ئۆزىنىڭ سورۇنداشلىرىنى ياردەمگە چاقىرسۇن دېگەن ئايەت نازىل بولدى. 96-سۈرە، 17-ئايەت. يەنە بىر رىۋايەتتە، بۇ چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭغا، «ۋاي سېنىڭ ھالىڭغا، ۋاي سېنىڭ ھالىڭغا، ۋاي سېنىڭ ھالىڭغا» دېگەچ، ئۇنىڭ پوكىنىدىن سىقىپ يەرگە ئاتتى. بۇ چاغدا خۇدانىڭ دۈشمىنى مەلئۇن ئەبۇ جەھىل، «ئەي مۇھەممەد، سەن چېغىڭدا مېنى قورقۇتىمەن دەمسەن؟ ئەزبىرايى خۇدا، سەن ۋە سېنىڭ پەرۋەردىگارىڭ مېنى ھېچنېمە قىلالمايسىلەر. مەن مۇشۇ ئىككى تاغ ئوتتۇرىسىدىكى ئەڭ نوپۇزلۇق ئادەممەن» دەپ كۆرەڭلەپ كەتتى. بۇ ئەبلەخ يەنە ھېلىقى قېتىم دەككىسىنى يېگەندىن كېيىن، مۇغەمبەرلىك ۋە مەستلىكتىن ھوشىغا كېلىش ئۇياقتا تۇرسۇن، بەلكى تېخىمۇ ھەددىدىن ئاشتى. ئىمام مۇسلىم ئەبۇ ھۇرەيرە رازىياللاھۇ ئەنھۇدىن ھەدىس نەقىل قىلىپ مۇنداق دېدى: بىر كۈنى ئەبۇ جەھىل نۇتۇق سۆزلەپ، «مۇھەممەد كۆز ئالدىمىزدا يەرگە ئۈسۈپ، يۈزىنى توپىغا پۇچىلاپ يۈرىدۇ، شۇنداقمۇ؟» دېدى. سۆزىنى ئاڭلاپ تۇرغانلار، «شۇنداق» دېۋىدى. ئۇ، «لات، ئۇززا، بۇتلارنىڭ نامى بىلەن قەسەمكى، ئەمدى ئۇنىڭ شۇنداق يوچۇن ئىشلارنى قىلىپ يۈرگىنىنى كۆرسەم، ئۇنىڭ گەجگىسىگە راسا دەسسەپ، ئۇنىڭ يۈزىنى توپىغا ئوبدانراق مىلەپ قويىمەن» دېدى-دە، ئۇدۇل رەسۇلۇللاھنىڭ يېنىغا كەلدى. رەسۇلۇللاھ بۇ ۋاقىتتا ناماز ئوقۇۋاتاتتى. ئۇ رەسۇلۇللاھنىڭ گەجگىسىگە يانچىماقچى بولۇپ كەلدى. كۆپچىلىك قارىشىپ تۇراتتى. ئۇشتۇمتۇت ئۇنىڭ ئۆز قولى بىلەن بىر نەرسىنى بوشىتىپ، كەينىگە قايتقانلىقى ئۇلارنى ھاڭ-تاڭ قالدۇردى. بىر قانچە كىشى ئۇنىڭ ئالدىغا بېرىپ، «ئى ئەبۇل ھەكەم، نېمە بولدۇڭ؟» دەپ سوراشقانىدى. ئەبۇ جەھىل راسا ئۇلۇغ كىچىك بىر تىنىۋېتىپ، «مۇھەممەد بىلەن مېنىڭ ئوتتۇرامغا يالقۇنجاپ كۆيۈپ تۇرغان بىر خەندەك پەيدا بولدى. مانا بۇلار ئوتنىڭ ئۇچقۇنلىرى» دېدى. شۇ چاغدا رەسۇلۇللاھ، «ئەگەر ئەبۇ جەھىل ماڭا يېقىنلاپ كەلگەن بولسا، پەرىشتىلەر ئۇنى تىتما-تىتما قىلىپ پارچىلىۋېتەتتى» دېگەن. مانا بۇ ناھەق ئەزىيەت-كۈلپەتلەر ۋە ئېغىر ھاقارەت، ئورۇنسىز چېقىلىش ۋە دىل ئازار بېرىش قىلمىشلىرى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككە جەمئىيىتىدىكى يۇقىرى-تۆۋەن ھەممە ئادەمنىڭ قەلبىدە ئىززەت ۋە ھۆرمەت سۇپىسىدىن ئورۇن ئالغان مەككە ئاقساقاللىرى ئىچىدە تەسىرى ئەڭ زور ۋە ئەڭ ئابرۇيلۇق شەخس ئەبۇ تالىپنىڭ ھىمايىسى ئاستىدا تۇرۇقلۇق تارتقان ئەزىيەت-كۈلپەتلىرىدۇر. ئەمما مۇسۇلمانلار، بولۇپمۇ ئىگە-چاقىسىز، ئاجىز، ھىمايىچىسى يوقلارغا نىسبەتەن مەزكۇر قارارنىڭ ئىجراسى تېخىمۇ ئېغىر ھەم ئېچىنىشلىق بولغان. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ھەر تەرەپتىن بېسىم ۋە ئىزا-ئاھانەتلەر يېغىۋاتقان شۇ كۈنلەردە ھەر بىر قەبىلە ئۆز تەۋەسىدىكى ئىسلام دىنىغا كىرگەن ياكى مايىل بولغانلارنى سەزگەن ھامان تۈرلۈك قەبىھ ۋاسىتىلەر بىلەن قىيناپ جازا يۈرگۈزدى. قەبىلە تەۋەلىكى بولمىغانلارنى جەمئىيەت داشقاللىرى ۋە قۇلدار خوجايىنلىرى ئۆزلىرى خالىغانچە جازالاپ، قىيىن-قىستاققا ئالدى. بۇنداق ۋەھشىيانە ئېچىنىشلىق جەريانلار نى-نى تاش يۈرەك ئادەملەرنىمۇ ئېچىندۇرىدۇ ۋە تېنىنى شۈركەندۈرىدۇ. ئەبۇ جەھىل ئۆز تەۋەسىدە نوپۇزلۇقراق ياكى ھىمايىچىلىرى كۈچلۈكرەك كىشىلەرنىڭ مۇسۇلمان بولغىنىنى ئاڭلىسا، بېرىپ ئاگاھلاندۇرۇش بېرەتتى ياكى ئۇنىڭ بىلەن مۇناسىۋەتنى ئۈزۈپ، ئۇنىڭغا ئىقتىسادىي ۋە ئىجتىمائىي جەھەتتە زور زىيان يېتىدىغانلىقىنى ئۇقتۇراتتى. ناۋادا جەمئىيەتتە ئورنى يوق ئاجىز كىشى مۇسۇلمان بولسا، ئۇنىڭغا كەلگىنىچە قول سېلىپ ئۇراتتى ۋە باشقىلارنى ئۇلارنى ئازابلاشقا كۈشكۈرتەتتى. ئوسمان ئىبنى ئەففاننى ئۇنىڭ تاغىسى خورما شاخلىرىدىن ياسالغان چىغ پالازلارغا يۆگەپ، ئاستىدىن ئىس قويۇپ بېرىپ ئازابلىدى. مۇسئەب ئىبنى ئۇمەيرنىڭ ئانىسى ئۇنىڭ مۇسۇلمان بولغانلىقىنى ئۇققاندىن كېيىن، ئۇنىڭغا نان بەرمەي نەچچە كۈن ئاچ قويدى ۋە ئۆيدىن قوغلاپ چىقىرىپ، سەرگەردانلىق يولىغا ھەيدىۋەتتى. شۇنىڭ بىلەن ئۇ ئاچلىق ۋە دالا تۇرمۇشىنىڭ دەستىدىن يىلان تېرە تاشلىغاندەك بىر قات تېرىسىنى تاشلىدى. ھالبۇكى، ئۇنىڭ ئائىلىسى خېلى يۇقىرى ھاللىق ئائىلە ئىدى. بىلال رازىياللاھۇ ئەنھۇ ئەسلىدە ئۇمەييە ئىبنى خەلەفنىڭ قۇلى ئىدى. ئۇ مۇسۇلمان بولغاندىن كېيىن، ئۇمەييە ئۇنىڭ بوينىغا ئارغامچا سېلىپ باغلاپ، كىچىك گۆدەك بالىلارغا تۇتۇپ بەردى. كىچىك كەپسىز بالىلار بىلالنى مەككىنىڭ تاغلىرىغا سۆرەپ يۈرۈپ، بويۇنلىرىنى زېدە قىلىپ قانىتىۋەتتى. كەچلىكى بالىلار زېرىكىپ قايتىپ كەلسە، ئۇنى مەھكەم باغلىۋېتىپ، ئۆزى ھارغىچە ئۇراتتى. بەزىدە كۈننىڭ ئاپتاپ تومۇزىدا ئولتۇرغۇزۇپ ئاپتاپقا قاقلاپ قىينىسا، يەنە بەزىدە قورسىقىغا نان بەرمەي، «ئىماندىن يانساڭ نان يەيسەن» دەپ تۇرۇۋالاتتى. ئۇنىڭدىنمۇ ئېچىنىشلىق بولغىنى شۇكى، ئۇ ھەر كۈنى كۈن راسا قىزىغاندا بىلالنى باغلاپ، مەككىنىڭ سېيىغا ئاچىقىپ، ياتقۇزۇپ، مەيدىسىگە قاتتىق قىزىغان قورام تاشلارنى ئېلىپ قويۇپ، ئەزبىرايى خۇدا، سەن بۈگۈن يا مۇھەممەدنى ئىنكار قىلىپ، لات ماناتقا باش قويىسەن، ياكى مۇش پېتىڭ ئۆلىسەن، دەيتتى. بىلال مۇشۇنداق ئېغىر ئازاب ئىچىدە، ئەھەد، ئاللاھ بىر، دەپ تۇراتتى. بىلال شۇنداق ئازاب چېكىۋاتقان ھالەتلەرنىڭ بىرىدە ئەبۇ بەكرى رازىياللاھۇ ئەنھۇ ئۆتۈپ كېتىۋېتىپ، ئۇنىڭ بۇ ھالىتىنى كۆرۈپ قالدى-دە، ئۇنى ئۆزىنىڭ ئائىلىسىنىڭ بىر ئوبدان خىزمىتىنى قىلىۋاتقان بىر قارا قۇلغا تېگىشىپ ئازاد قىلىۋەتتى. ئەبۇ بەكرى بىلالنى 7 ئۇقىيە ياكى 5 سەر كۈمۈش تەڭگىنى نەق ساناپ بېرىپ سېتىۋېلىپ ئازاد قىلىۋەتكەن دېگەن سۆزمۇ بار. ئەممار ئىبنى ياسىر رازىياللاھۇ ئەنھۇ بەنى مەخزۇم جەمەتىدىن بىر كىشىنىڭ ئازادگەردىسى بولۇپ، ئەممار، ئەممارنىڭ ئاتىسى ۋە ئانىسى، بىر ئائىلە كىشىلىرىنىڭ ھەممىسى مۇسۇلمان بولغان ئىدى. مۇشرىكلار، بولۇپمۇ ئۇنىڭ كاتتىبېشى ئەبۇ جەھىل بۇ ئۈچ كىشىنى مەككىنىڭ سىرتىدىكى تاشلىققا ھەيدەپ ئېلىپ چىقىپ، ساينىڭ تاشلىرى راسا قىزىغاندا يالىڭاچلاپ تاشقا ياتقۇزۇپ ئازابلاشقا باشلىدى ۋە قىزىغان تاشلارنى ئەكېلىپ، ئۇلارنىڭ تۆپىسىگە دۆۋىلەپ قويدى. ئۇلار مۇشۇنداق ئازابلىنىۋاتقان ۋاقىتلىرىنىڭ بىرىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردىن ئۆتۈپ كېتىۋېتىپ، سەبرى قىلىڭلار، ئەي ياسىر ئائىلىسى! جەننەت سىلەرنى كۈتمەكتە، دېدى. راست دېگەندەك، ياسىر ئەشۇ ئازاب ئىچىدە ئۆلۈپ كەتتى. قىيناپ ئۆلتۈرۈشتە جېنى چىقماي قالغان ئەممارنىڭ ئانىسى سۇمەييەنىڭ ئەۋرىتىگە ئەبۇ جەھىل نەيزە ئۇرۇپ ئۆلتۈرۈۋەتتى. بۇ ئىسلام دىنى مەيدانغا كەلگەندىن كېيىنكى تۇنجى شەھىد ئايال ھېسابلىنىدۇ. مۇشرىكلار ئەممارنى بىردەم ئاپتاپقا سېلىپ، كۈن نۇرىدا قىزىغان تاشلارنىڭ ئۈستىگە دۆۋىلەپ قويۇپ ئازابلىسا، يەنە بىردەم سۇغا پىشىپ، دېمىقتۇرۇپ ئازابلايتتى. بىر قېتىم ئۇلار، بۈگۈن بىز سېنى ياكى مۇھەممەدنى تىللاپ ئەيىبلىمىگۈچە ياكى لات ئۇززا ھەققىدە مەدھىيە ئوقۇمىغۇچە قويۇۋەتمەيمىز، ئۆلتۈرۈۋېتىمىز، دېيىشتى. شۇنىڭ بىلەن ئەممار مەجبۇرىي ھالدا رەسۇلۇللاھنى ئەيىبلەشكە قوشۇلدى ۋە ئۇلارنىڭ قولىدىن قۇتۇلۇپلا ئۇدۇل رەسۇلۇللاھنىڭ ئالدىغا يىغلىغان پېتى ئۆزرە ئېيتىپ كەلدى. ئاللاھ تائالا بۇ ھەقتە ئايەت نازىل قىلدى. كىمكى ئاللاھقا ئىمان ئېيتقاندىن كېيىن ئىمانىدىن يېنىۋالسا، قەلبى ئىمان بىلەن مۇستەھكەم تۇرسىمۇ، مەجبۇرلاش ئاستىدا ئاغزىدىلا ئىماندىن يانغانلىقىنى بىلدۈرگەنلەر بۇنىڭدىن مۇستەسنا. كۇفر بىلەن كۆڭلى ئازادە بولسا، يەنى ئىختىيارىي يوسۇندا مۇرتەت بولسا، ئۇ ئاللاھنىڭ غەزىپىگە دۇچار بولىدۇ ۋە چوڭ ئازابقا قالىدۇ. سۈرە نەھل، 106-ئايەت. ئەبۇ فۇكەيھە ئابدۇددار جەمەتىدىكىلەرنىڭ ئازادگەردىسى ئىدى. ئۇلار ئەفلەھنى پۇتىدىن باغلاپ، ئاتقا سۆرىتىپ ئازابلايتتى. خەبباب ئىبنى ئەرەت ئۇممۇ ئەنمار بىنتى سىبا خۇزائىنىڭ قۇلى ئىدى. مۇشرىكلار ئۇنى تۈرلۈك قەبىھ ۋاسىتىلەر بىلەن ئازابلايتتى. ئۇلار خەببابنىڭ چېچىدىن تۇتۇپ سۆرەيتتى ۋە ئالدى-كەينى ئىتتىرىپ، دۈشكەنلەپ قىينايتتى. ئۇنى نەچچە قېتىم قىزىق قوقاسقا ئولتۇرغۇزۇپ، ئۈستىگە كۆتۈرۈپ قوپالمىغۇدەك ئېغىر تاشلارنى ئارتىپ قويغان ئىدى. زەنىرە، نەھدىيە ۋە ئۇنىڭ قىزى، شۇنىڭدەك ئۇممۇ ئەبىسەلەر مۇسۇلمان بولغان دېدەك چۆرىلەر ئىدى. مۇشرىكلار ئۇلارغىمۇ ئوخشاشلا ئازاب-ئوقۇبەتلەرنى ياغدۇرۇپ، قىيىن-قىستاققا ئالدى. بەنى مۇئەممىل جەمەتى، ئۇلار بەنى ئەدى قەبىلىسىنىڭ بىر ئايمىقى ئىدى. ئۇلاردىن بىر دېدەك مۇسۇلمان بولغان ئىدى. ئۆمەر ئىبنى خەتتاب، ئۇ بۇ ۋاقىتتا تېخى مۇسۇلمان بولمىغان ئىدى. ئۇنى ئۇرۇپ ھارغاندىن كېيىن ئاندىن قويۇۋەتتى ۋە ھېرىپ قالمىغان بولسام يەنە ئۇراتتىم، دېدى. ئەبۇ بەكرى رازىياللاھۇ ئەنھۇ بىلال ۋە ئامىر ئىبنى فۇھەيرەلەرنى سېتىۋېلىپ ئازاد قىلىۋەتكىنىدەك، مەزكۇر چۆرە قىزلارنىمۇ سېتىۋېلىپ ئازاد قىلىۋەتتى. مۇشرىكلار بەزى ساھابىلەرنى تۆگە تېرىسى ۋە كالا تېرىسىگە يۆگەپ، كۈننىڭ قىزىقىغا تاشلاپ قوياتتى ۋە بەزىلىرىگە تۆمۈر ساۋۇتلارنى كىيگۈزۈپ، پاژ-پاژ قىزىغان تاشلار ئۈستىگە ياتقۇزۇپ قىينايتتى. ئاللاھ يولىدا ئازابلانغانلارنىڭ سانى كۆپ، ئەھۋالى ئېچىنىشلىق ئىدى. چۈنكى مۇشرىكلار كىمنىڭ مۇسۇلمان بولغانلىقىنى ئۇقسا، ئۇنى تۇتۇپ جازاغا تارتاتتى ۋە ئەزىيەت، كۈلپەت يەتكۈزەتتى.